أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستهديه ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا، فمن يهديه الله فهو المهتدي ومن يضلل فلا هادي له ولا مرشد. أصلي وأسلم على حامل اللواء العز في بني لؤي وصاحب الغرة والتحجيل المذكورة في التوراة والإنجيل المعيد بالجبريل المعلم الجليل، صلاة وسلاما يليقان بمقامه صلى الله عليه وعلى آله وصحبه ومن تبئ خطاهم إلى يوم القيامة. وبعض إخواني في الله، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. ما علت أنت سبحانه وتعالى كسلك إلى ما عليه السلام والسلام قال هكلو بلندنك ولا دال من تاجا نو هكلي بلندولم كلا للسيرة عليه الصلاة والسلام أيتندكم مون يبم مون نوم إجن تيال جمال مون تلا نياتون كوت إسيا قنولا كم على يافني جميع القرآن وكن لقد كان لكم في رسول الله أسوة حسنة ناتا كبكلا لمكوت ناتا فندن تمدينة كلا عليه الصلاة والسلام كم مدينة على السنج فلو من آياتي na wala da tambilan kacata wal ko maka kolayata kila ma alayhi salatu wassalam bari madina ne kolayata kila maka siya makati maka anim mo sifa kilin ne be nyol delitel na jalamulu tulaje ila alay na jalamulu be batunnale kurunyen kamay sam sutiyandi ala bal kila ko ya hanin alwo jalamu betu jale ala kilin batu wala mu ala bati bari son taw ala bala soto lale bari ka jalamu batu fo kul walike waliya futandi ala bani ko birana ta madina ay mulle taraje ka fu mine el yahud yahudu al kitabu bi bulle miya lon ka bota alla ya subhanahu wa ta'ala kanak kila riya mu ya ka fu mine musa alayhi salam woto wulya lonne jumalam alati ya lonne munemu kilariati ya lonne munemu annabiyya wama adalik yela kitabu lul kiyela mandi kuma kamul yela mandi je kurnyen kamay tilwo nyaton ko labu nyaso sone woto wul fanante kila tulaje sallallahu alayhi wa sallama ay alala kinin ba ya sabati diban ko kan ay tilin sabati diban ko kan ni wo kita dorom itelbe palaso lu minto wo palaso lu be fola won waya tunne keta kila nyo sabalati nko mulu fananna tanna tara kila la kafo mulu kono milla ko jawiyata ka tambi wa yahudul la bar yahudul yawul pusile purnyen kamma wal fananzi ketelie e bambandir la molti wala mulu timina ta kila kan sallallahu alaihi wa alihi wasallam kay amanna billahi wahda wa amanna lika rasulullah wa yawluke munakamma إظهارا بإسلامهم مبطنا بشركيتهم أو بشركهم ي من فصانتو ولم مسلم يقوت إن مسلم ولبي كان ينتا مسلم يالا بار كلو كنو إلا وكافريا في البنتيا ولبي كلو ولا لكو كلا يتنين دولتي بار ولد نين دولو كم بكرو منتو نين ينتا كوكيل بار نيبا كوكيل ناترا jaharamu tolem kullo kono nita ko kilin wokola yata ba ko wol bije minu fananna talla wol kan wollemo kila e minu tara madina alayhi salatu wassalam iman som kadum muslimi yakon itutaila kafiria to kafu jalu kila e minu tara madina kafu sada andunga e kafu sifa kilin etu makka ani yahudo ni musrikin ne nafikol la kenya lo mawl satan nadar sitan bin bita hannin ayatra awato mansi bari ko min be nafiqul fokan be nyosabul fokan
fonga wulfananna kuona ti kila la sanji konon tonje o maka kono kafule nata kila kai kafumi nasara wonna sara di bota sate le te kafu sate o me najran wonna jirane yahudo e nasara lu wulfananna ta kila kai nata kan li yujadiluhu inata kila no sabanyo yale kama wa inadan ala ma na ala ma hum alayhi anin kakkato kole ya femole itibe minka yalo nina ta mokai na benyo sabola ibe parele nyen kama nin to nya sabatita ibe to nya ibe tarla to nya ra karolla ni telebe to nya kama mariye ne ka na telebe to nya ka yeta kan wonyo sabo ka fahamu bari yana monyo sabanyo ya imma tarantela karola ni wulala karola hanni ngabe to nya ka ikafole ina wala mkatu kole ya tinami la mandika kama tu kanto kolemo mo do amari kanko ka kole ya nin to nya sabati dai suma bari kat kolemo mo mi mu kato kolemo ti woye mi mu to wodronde na na so na la o mo ka vole kato kolemo ma manni ka kam mo ba laftal ya nin ya ko wabi munasabati dhikrina jidali yahud وإنادهم نذكر جدال النصارى وإنادهم المتمثل في وفد النجران وإن كان هذا الوفد لم يفد في هذه السنة الأولى من الهجرة ومن عفونا من سنة سنجي فلوني كلا لا سنجي فلون بولا كنا كنادون سنجي فلان يو كنا بارين يندول تافون يناتي ترون بروني كم من سالو مول من كلا نيو سبني ko e nasara law fudo minna takila kana takila kan sanji konon to jawle wa kana afradu hadha al wafd 60 rakiba mutaworona na takila kutoka fundimman na takila kan alayhi salatu mutaworona na taka wa mutaworo min bainihim 14 rakiban min ashrafihim wa taworo nyin kono tannin nani bije wolmu ila kanti yo والمويلة كنتو قلت والذين يعول عمرهم إليهم من رجال الوفد ثلاثة بل ومو تنن نانو فننكون موصب لبجي ولم كافو يكو ألينا كتن ألينا نموت ألينا نموت ومولو إكافو دوي الآقب آقب أتوفن مو عبد المسيح عنين فلان جنو إكافاي السيد وفننتو كندو فن ولمو أي حمد سبان جوا يكافوه حارث أبو حارث أسقفهم وهو أحد بني بكر بن وائل أتلمو يبيلون ناك أتلمو يبيلون ناك سبون ينفنا وطنعجي كافوكو إلى المامو بيجي ولمو ولا يكافوه لأبو حارث وكانت له منزلة رفيعة عند ملوكه نين أبو حارث rumu man sakewo aningi la almame balum bin safu minna Italy ila jaman ba min biji la labi ba min biji ka fu miye pop aye momi long gambia jam faya rekonaisa ya long molo kona haya bunya ala wote mondinti wano mbanko Abu Haris betenne ima abdahu min itihadin fi dinihim awalima kana alihi min al-ilm londo min babula nay naf ay nafa min do ay kato min ki nasara la dino wayatuna amaduhu bil mal inafu jama badiya fa banu lahu al kanais ye ikjojo loy wa basatu alayhi al karamat fa fi safaye bunya ya diya ha bilina ta kila kan sallallahu alayhi wa alihi wa sallam Abu Haris tutala nyoba bakhallo le kaman sunna jila bakhallo ka kafonyi nila siadul nate sita kila la jama udala kila bin numurin sallallahu alayhi wa alihi wa sallam ajna tabala suwonyi ka bakhallo nyin ka nyabe tilindin kila la ay kila kontong ana abadimma e kafomi e kars nyim fanan bello ala suwone ka birinin kila be nyo kontong la Abu Haris la suwani komo kumata bila kumata dron kanze muna fa ko danko be nyin mo jangoye moye min be jam fari min ne min te ko kile wala mubdimati wala mukilati alayhi salatu wassalam
ayo fodoron abu haris kai ko wallahi dan ko betene afa badi ma kaja do wa kai munai atune nya fa kai wallahi la nabiyul ladhi kunna nantadir haris lai abu haris le kadi lo lonna ba ako abadi wonyi ya kai ko nyine mu annabiyen motin kamin ba ha فقال له كرز كرزكو أبو حارس يتني ما يمنعك منه من يبلنا على بس على دينه من يحتن من يبلي كدوم على دينه أي الإيمان به واتباعه من يحتن من لمن يا لي بلا نوم وأنت تعلم هذا يتلم باللندن كوني نمو النبي يوم الله موتين كمين قال أبو حارس كايتني ما صنع بنا هؤلاء القوم يمول رومون كوني من كنتلي شرفونا يمير كنتي اللي ساتي وكن مو بين مقام وجه ومولونا واكرمونا ان افلو جور منك ايمان داول نينا تجاني كات بولن نومال الكاي كل كتامن نيام يمبونيا ولا اتنا مام بوني دينو كنو كنا محمد Ini haji berkafirun. Ini la kafir yang waktu ikat tonya sabit. Tonya sabit. Ha, bila ia kedua waktu dia abu, illa khilafahu. Bari rumun koli eban ne mansun nabi lelaki Muhammad nama tu tu jenis turun purka awal ini ya. Iman semua la dino. Hal ni telson telson nama lu kono ko Muhammad lebet tonya tambari. Abu an illa khilafahu. Ha? أقول لو فعلت نزأوا منا كل ما ترى نمبولة محمد نوما ينبونيا من بيجة ينفلو من بيجة مليسا بيبو زمبو يابو زمبو نسكي مون لغت القرآن وكافون والذين اشتروا الحياة الدنيا بالآخرة ولي الدنيا بلوصا الكيامة ولي الدنيا بلوصا كرز فأدمرها وأسلم أكافو أبادي ونيمي ويو ما باسون دمو خنا ديكو نيمو غا كتو نيالا فني ديكو نبتو نيالا نيمي أفاني يدي بارو كولا ناتنا تو بياتي نتا نسيميا هالو هالو كي باني وفيني تلي وتي كاندلا بوميك وتي كاندلا وحضرت الصلاة والسلام إبي ولا نيولو نيا نياما لانسر الصلو سيت وقد دخلوا المسجد رسول الله صلى الله عليه وسلم إذن تكلالا يا من باب بريدون تفصلوا العصر إلى المشرق فصلوا العصر إلى المشرق ننتل بسلة كان ياتلين كابل ودين كراتو كابا بتلين دين مثالوتو بلوبا ما فنلا نيبا ما دين تلبو بتلين دين بيت المقدس لنا إتل ولت ينعتلم بيت المقدس لكل سلو بري السلو كماسي وكان بعض الصحابة أنكر عليهم ذلك كلا لصيبو دول ولت كن ينتكلا ين كلا لجامو كن ينعتلم دولا كلا نبي جامو ينعتلم دولا دو بندي لجام فقال لهم النبي صلى الله عليه وسلم دعوهم يصلوا إلى المشرق إذ تلك قبلتهم في كنائسهم أليتو إيه السلي ينعتلم تلبو ما فن إلى بيت المقدس ما فن كاتو إلى جوجولتو إلى نياتي بلادو ما فن عليه انتبسوك النبي مولي كافا النبي جن متوسط النبي موميالون كو تيما كندام كولمات دينو نيناتا تيما كندام كولمات ني كتا غلو في الدين ني كو كلا متشددو تدينو كنو إفنتا إفنتا كلالا يا مرو إبانتل ni kita mutazammitu ati dino kono e sabatere din kila kilimo to ko ante julo nyi tata nyi bulala biri molbe nyi ta ifene keta moti mi alon ko ibe kila la dino nyi eta fo eto nya la nyi ne tara ema e kana kandi jawke e kana sumiya jabba e kana kandi jawke e kana sumiya ba ko fa kallama rasulullah sallallahu alayhi wa sallam minhum thalatha kila e musa badiya mun di kono والذي تولف علينا أبو حارس أن أقي بن صيد وهم ما اختلافهم في أمرهم هل إني النصارى من فهم النصارى
ifahulu mantara kanke I mantara kanke ngadi men na jang gambia jang chojo chojo min bebi jang anglicanol bi jang ne ha evangelisol bi jang temoin di jehovah's kafo jehovah witnesses ani ha roman wala donc bayta ko ifananna liman ya qul man hanni be ko be isa alayhi salatu wassalam أقول يقولون في المسيح هو الله. يقول لك إسافة ولا بالج. كلا بيلا مايكا. ويقولون يقول لك هو ولد الله. يقول لك هن عند أمان كي على فمك بريان وعلى باب جلها براتم على دين. أبيلا مايكا. ويقولون يقول لك هو ثالث ثلاثة. سبول سبع يوم إزالتي. على باب فمه مريم يعني عيسى. سبول سبع يوم. وهذا قول أهل الملة النصرانية ويحتدون في قولهم إنه ولد الله لأنه لم يكن له عب يعلم من كافوكو على دين ولم يكو كاتم فاتا لم نملة هذا ما ديوكا باني مفالسوتو عيسى بيه بالسوتو فاتا هكينو كنينل برنياتي كتكو أنا هكينو بلتانيان تكسوم ها ني ولتكو تكو كو ادم مام فاسوتو امام باسوتو كتو ولتا كاو كيا تا كتمبي عيسى لا كما دو نيو حكي ما كسكس ولا درا صافي ني ادين باتو حكي لو ناتل بري هاني هاني على فاسوتو بالي او كتي كاو كو تي ميالون كو ام كفورو ادم مين نات جنني عيسى بنا وتا مان كي غلو كاو وقد تكلم في المحض يكو عيسى adenani mabe denani fundo kuna diamuta momo keno amanke moy dunya kono woto nyaaja be kele woto alalem hada lam yasnahu ahad min walad adam qablahu ha wa yahtadun fi qawlihim innahu thalithu thalatha bi qawli allah ta'ala iko atle musabanjawlu atle fulo sabanjawati mun kama iko munaya tunne katum alafaw la dalu la kafo fa'alna نينكي وامرنا اي امروا دي وخلقنا نيندا وقضينا كيتيتتين اي القران وخرج من جنب انا انزلناه في ليله القدر ها انا نحن نزلنا الذكرى ها وسيفال يقول نعم انا نحن له لهافل ها وسيفال هو نيادي على كوفو على كلينتين انهم جمال ها يقول ولن يكوف على كوف ونيامة فيقولون لو كان واحدا ما قال إلا فعلت وقضيت وأمرت وخلقت قلنا أكل إنما غفل أن يندى نجي يا مرودي نجي كتن نجي كتن بلا تافو لكو نجي لكتن ولكنه هو وعيسى ومريم نياجا كافو نجي لكي أتي لما أتي ألبا أنجما عيسى أنجما مريم ولدناك أجمع دميرون الناس ويحتجون في قولهم والله بأنه كان يحيي الموتى يا إكو نرى دليل كتمولو كاتم نبي الله عيسى كفره ولندي على فره ولندو ويمرئ الأسقام كوران تول من يعلن كبلا جوتي ولا مؤمن ننمان ديا موميك بل وقنك أفوه مومونيو أكاول ديا مندي فهو بيع يتندك أفوكو وطو يكو ألل ها ويخبر بالغيوب كو من بنا فلان أكي أكبارا لي إكادي يمين دمو إلا بوما كنا أكافوه ما شاء ويخلق من الطين كحيئة الطين أكا بطو تاكا ددا كم كنو بين يمين فينفق فيكون طائرة أسيو فيه ويتي أكي تي في موتي ولما كلمه يرين النصارى الديامو تيرا دليل الناتي يرا كما كم ليتند يكلا يبيل دليل ليتند كلا قال له كلا كوي أسلم بمن ينال البول على الصوم على يد المسلم يأكل على نفهم كلهم عليه على الصوم عليك مسلم فقالوا كايقو قد أسلمنا أنت المسلم ولد ها فقال لهم النبي كلا كوي صلى الله عليه وآله وسلم إنكم لم تسلموا ألمان سونكف ألفان قلون علي ألمان كي مسلمات فاصلين ألسون علي دون مسلمين قالوا بلا إكو كلا حكي قد أسلمنا قبل أنت المو مسلمون في جنة بنا
قال كلا كوي كذبتم علي تونياتا نوف علي فني على فساني يمنعكم من الاسلام دعاؤكم لله ولدا هل المسلم يا بليا هل يعلن لك يعني الا فوقو دي وبالك ولا يعني بليك كمسلم وعبادتكم للصليب انا لك كروسو من بعد علي ان علي نوي كروسو ني علي البرول قال كما كنتم نعرفون هل كو نوي نوي من كاي جلامول الله باتو نيم فدا يا الملك كبسيم واكلكم الخنزير الله سيو سمو فنا يا لك بل النات بسيم عجيب كنك يا رو نبي الله عيسى سيو حرام يا رو موسى سيو حرام قالوا كلا يكو كلا فمن ابوه يا محمد ها ساجي نيو سبونات يكو كلا ها ساجي ما من كان دي متا جمال ما فات يمالمو عيسى فامت فصمت كلا يدي عن حميمة صلى الله عليه وسلم فلم يجبكم أمي جابي لدينا يدي من يعتنا يدي كلا عليه الصلاة والسلام ونوتا سجابيرو ناتين ولا يعفوه كما أن يكون فلو تبري إلى دليل الجاي دليل من فوه بارين يندين كراتو ينين كارولم أدون جابيرو ينتنا لا من حجة والحي أن تنا لنن أن ينتكر الدليل كويلتي من سبلوسوتو يمورما إني أتنا من كورنتو كجابيرو من كورنتو وأنزل الله تعالى نيفا وثمانين آية على آية تنسين في جندي كلا كان صلى الله عليه وسلم من سورة آل إمران آل إمران سورونين في شأن عيسى عليه السلام نبي عيسى لا كونين ها فحدثهم عنه بالتفصيل على فوي عيسى له فوي كابي كس جبا كس وته قال ها كابي جبا كس وته وبدا الحديث بولادة جدته هاي كي التالاي كما كان ينجابرو فلو نبي الله عيسى مملا مكولن على مملا ولو ها جمالا على ما موسو مي كافا حنتو هاي جمالا ولو سيدنا عيسى باما كافا مي مالي على هيك قصته فلونا بين ولد حنت لو اكلوا تاواتو فاي مريم الصوتو ها في حديث عجيب هيا فنم فونيا من فنننا بيات مسوين كنو بعد اكيبانت اتمنالو اكونت على دي تعلم مدار لاتي ني ولو تا نين ديو ني نيسوا مالا فايدو كودو كو كنا مان كيتل على ياو دين ديو ني سوتون دا دين ديو ناتا كيمونيتي موسو هيا تر جامو ني كنو جوانيو لبيجي كيول دام مالو كاو كونت ودي با musoman nana kamo baye dinu nyin samba ayadi yaman tonkolu yaman tonkolu de rano nyin tarate gulu yakulu masha Allah ala lafta jomulu lafta ala lafta minna wal runakat ha hannatu be maryam de nani manati la jamo ta hannati la di yaman tonkolu la bayra kai la hidota ala le abarinki ubi jamadi ala kula yaman tonkolu ها والفن ما دي كافوكو حنتنين زكريا له ولودا وتون دينو دياله كول بي كول ديل باكو لون ديل با ها فوي الكورو كي جمال ناتا ما شاء الله ما شاء الله على فوي زكريا ني بولا ولا تننا اتات زكريا بل تافل حنت دينو ناتا هديا باركي ولا ها زكريا ياكو زكريا لا كلو ما شاء الله ناتا نيكو بوبلالو بي نومو ما شاء الله بيقولنا درسو ها اي دليل ناتي دليلو ميا لونكو اي عيسى لا جوي ياي تاندي عيسى فمو حد فوق اسورو نين كون افو يا لا جوي ياي تاندي علالا كاي تاندي كو علالا جوم لي ماتي اي تاندا لا مولا لو دينا نومي دينا نيا ديامو مي كافوكو اديامو تو فوندو كونو عيسى مالا كومو كوم فافا كو ومولي نتمو علالا demo ala parce que sotu nyala kaw ku ye kanata fo e kamim fo bi kanata fo bolu ala annabi mu ya fa dayta
ولأن على قول إن مثل عيسى عند الله كمثل آدم خلقه من تراب ثم قال له كن فيكون. ها عيسى لقو مثال على يعني كاو كيالا هذا ما تعدي فيه. ها على يعني دا بنقولا كاي كيف موت أكيد موت. ها عيسى تافن أمبرا بريتا كيف موت أكو أي فنيو أي جبريل بلا فنيو في النبي أمنا مريم كا أمنا مريم طلبا فلا بلا كنوا دنا فاكر كنون توسين. لا والله لا والله نيا القرآن ولا ينقصة وجبنا sigajiba ka tara tara silo min nambayila lumo min maryam yakono ta wolum fola wut wolum fola wut bari ma sha Allah thumma da'ahum rasulullah sallallahu alayhi wa sallam ila al-mubah kina ye dalilo li tandila aya tansayin fe aya be ko indi me pareta kai wonya wonya nan tin manson akoy nan manson a otalinga na dan ka yo dan علينا نادنك وخرج صلى الله عليه وسلم كنا فنت تجامعكم أنا تلوبنت ومعه علي علي سيدنا علي وفاطمة أنا دي موسى كافم يا فاطمة الحسن والحسين أني الحسن الحسين رضي الله تعالى عنهم أجمعين فلما رأوهم بريت ليكيلا جانا لمول فنت تقالكو هذه وجوه لو أقسمت على الله يكون من يدا للتي يدا ميانو كناي كلي ألل أن يزيل الجبال كون كوي بوا نوتو لازالها والله كون كوي بوا نوتو كلا فنتي تاني يدا من بوتا كالو نمول نياتي نمول إذا مالكو نيو نين يدا نين نين يقابلو تودي كون كوي أكاي بوي نوتو والله انت مو على النبي مولتي نين النبي ويا بسبت الناس بوال يفهموا السن دول فخاف فخاف اسلنت ولم يباح له ايمان صم الى كلا يودن كوك ونزل في ذلك قول الله عز وجل هل تعالى لا اي جيت وتو كايتن دنتل ككلا لكلا يايتن دنتل هل نولم مما بيجي كايتن دنتل قول كتتن أكون دنيا ليل أكون فمن حاجك فيه نمي يتي محمد نيو صبا نيويا يمن فوي عيسى لقوتو مي نيو صبا نيويا ولا من بعد ما جاءك من العلم عيسى لقو لندو نار قول يتي محمد كان فقل كلا فوي قو تعالى ولنا ندعو أبناءنا نندي ولكم عندنا وأبناءكم هل يلدي ولكم عندنا ونساء غنن نمنيول كوماندي ونساء كوماندي ادمون املان نمنيول كوماندي وانفسنا ندفوينا وانفسكم الفدينا ثم نبتح وقول لنا دانكروكي دانكر سيفانيا دي فنجعل لعنه الله ما على الله نيما جنفو على ليان كان كتوكي على الكاذبي فليعفو ناس يسمعنا بيرن كلا يوفا بلورم جاما ويبانتلا فقالوا لرسول الله إكو كلا صلى الله عليه وسلم كيسون نيكو يا أبا القاسم بنياركم ونات يا لنفول فولي كا يا محمد ها يندو يا لنكو فيا بانتلا كا يا أبا القاسم إذا قاسم فاماو كلا بنياتو دوات ها يكا يا أبا القاسم دعنا ننظر في أمرنا ها كوي لفتن نيو دانكا بارم باتون تدام ما يجري أنا نقول كيبين، ها، ثم نعطيك وكل سنائك بما تريد الفم اللي لفتنين، لفتنين من جنس، لا أوكي، بريم بجود على الفم، ها، بديو فو كلا يتوج صلى الله عليه وسلم، فانصرفوا جنجن تي تاتا دمال تاتا نيوكم، ثم خلو بالآقب، إن تلك كباك كفم آقب إن سيتا، الذي هو صاحب الرأي فيهم، حتى لهم كنتي وتيكونوا. فقالوا له إكايكو يا عبد المسيح إنت عبد المسيح إيسا لجون ماذا ترى إنت هو نينتو يمون يجيب فقال أكو يكو والله ننكلي على ليا معصر النصارى أتي النصارى الو لقد عرفتم أن محمدا لنبي مرسل والله ألي يعني أن محمد مع النبي مولتي على لياكي ولقد جاءكم بالفصل أنكم كويرني ولنا تالي كم
من خبر صاحبكم على بعد ألا مولا كوبا يا كوين دير مولا فالية ولا ما إيسا لكواي كوين ولا فالية جي ها؟ ولقد علمتم أنه ما لاعن قوم نبيا قط فبقى كبير هل يني لونكو النبي مول من بيتم بيتا إني لا مول نن من دنكر كودن دي تيما إلى الفار كبالو فيتو يكون أبيلك بروك ها ولا نبت صغير أدوني وكتا دنكر وكتا لوم مين إلى دين دين مول كلم مكمل مين وكون الناس ناس ناس دين بياسو أبيلك بروك أبيلك تروم ها وإنه لست إزال منكم نادي السلطان ناي نور دانكا الا كاف ميتروبا هذا دركا تروبا كنزلا ولو كولا ساني دي ماني ول بكير ها بري ني ندو التسوت لا لي فري فري الا البي بن نور ها ان فعلتم ناني فان كنتم قد ابيتم الا علف دينكم نال من صم كبو الا دينو كنو كنا محمد لدينو كان البلنت كتو لدينو دم مالتو والإقامة على ما أنتم عليه من القول في صاحبكم. أنا إنكتب ألكم كم من فعل النبي عيسى لقوت اللي بتلو الدم مالته. فوادعوا الرجل ثم انصرفوا إلى بلادي. التالي بلودي محمد لا يتألى ساتو. ها بارك فيكم جودان كنال سنتالا. ألسطو. ألسطو. صلى الله عليه وسلم. ألا لك يسوى بك يا يسوى فأتوا رسول الله صلى الله عليه وسلم إن أتك إلى كم فقالوا كيكو يا أبا القاسم قد رأينا ألا نلائم نعتلم ريائن يو لك كوة موبيلي يالو لك روات منكو ها يالو كم وجل ميالو كابلوري الشريع لك روف مليكا قادي كيكو يسوى القرآن تكيكنا بنا من فلتوني لك يالو القرآن تكوة منكو a handi be tonya ka sai halaka o man pare tonya ha dira kun tuta al futa da qadiya aman to fenna ka tonya sabatin di iko al qur'ano ta kimune ba tun ne ta ta ikai ngaje ben nyamen tel ni ta nyodan ka okel wa an natrukuka ala dinika wa narja ala dinika ha kila dino ka ida be men kan dira ida dino son tale ka bu dino lambar tel ha fala ni bin nata ta tleje ha ikai son ta wala sani nim bari kila o kita sam sanje ko nja wala yaje ko bislimi ya be sembo so to ka be gulal marala e ka en delbe sonnan nga son kanamo ka fami na kunjo yaje re biya sai wo bislimi ka fere bele kun bele kanamo nun nun mini nim bislimi wolte dina kile bislimi wolla mara bank mara lobe kan wolle ka kumodi wolle kan wala bislimi wolla mara lobe kan bislimi wolla surda so ni la police sul setan ka e te kujaw ke sotole ison ta wala e murte ko kila e modin naf ni wali ta min da kitilante masha Allah yin jibe hakili aqliyan ngaje ka fuko e kenya e muslimi ay tandi bari daji ko ni baro fila be ka be kafiriya ni ka e modin na ni wali ta asikitin te ison ta ko alqur'ano dum to ja tu ha wa sharata alaihim alla ya'kulu riba kila ko e ko ha ison ta alsi ko wala dina ko bari mbe min fula le riba al kanado ka bo bilal kan riba duniya bin do problem o min be ko riba be problem o min be ko na jar riba aji be wuli tanke kondo to sanga ba ngi ta ila kondo de kay ha wuli tanke be lul ni fende be wuli i fo ju so ila o di gira aya tara du ibe lo kodo kele je ni man si ali akaja ali ngi si ali akaja na kodo mba kele je ala do kundi rib ما تلا ما شاء الله وانترسو من سرور يا فولة نيا فولة فابا بعدين نيمان في فلني ما بني هنا يكوي كلا كده ولو تلا أكابوني نامي ولا لين دون دولي تنا من لفت كنا بقول كن ترى ولا فين كده سماسي ترى يا دي لا يكوي كبري كم هو كم تلا سبورة لا ما شاء الله ريبا ريبا مان مان يا امين الام ها كفومي ابو عبيده عامر بن الجراح نيم ابي عبيده عامر بن الجراح ابي بلوا كنا كيلا كايتيا على كوي بدنا
ألا كوي من دنيا موتم ولا بول لكنا كلا من الكبار أبدا ها إكافة أمين هذه ها ما شاء الله نبي نكنيون دول لما ما شاء الله بدنا أرجعنا كوجاو يا لونساكي بري كوني بدنا أرجعنا جماعة دوم فنيا فني محمد ابن عبد الله صلى الله عليه وسلم بري أبو أبو عبيدة يوم له كم عمر بن الخطاب يوم سيف على بني ها أكافو له ها عمر كو أكو تنكونو عمر باما ما سو تنكونو عمر باما ما ول فما جيو كم كوي مومي يبني نارجن ها ماشي سيدنا أبو بكر كو أكو نمبلو باس مو دون تمرامان دون هن سايم ملاكو هن سايم ملاكو ما شاء الله فو مدينة نعم ها والله سيدنا عمر هاي سجلوا هيك سجلوا دي عدد ما شاء الله بارين عجيبه في مدينه من كلا نيول بوتمكه عليه الصلاه والسلام من مدينه في مدينه على مناخ kami yang mau membuta birka wale buta gunjur babe badaba itate fange basi munafanya sifa kile mwana hani birki la nuna ta madina madina ku madina mansone ya nimini tartanyoka bali madina la fonyo fo wale mansone ya muhajirin ha kafumie malaria kafumie kan di jawo min kam o ketundi ha kaje wala ma futal ni ka baye ah barakallahu fi ha mira fulo dol bi den ha ni ka baye fulo kaje wone na ta sembo warata madina kon saibolu min be na ta be kaje so abbe sa sal mane wol soto madina kono fokila alayhi salatu wassalam birin kila dun ta madina anene mafo mo kili yen kumule kandi min kan dole be kerin keta ali ati dam male tanka wo kandi jawoni umina aisha aba fulan ya kulundo ta tam fajibe rajibe ati afama ikafo mi abubakar anin bilal اني كافوميه عامر بن فحيره نيبي مال مولا لي نيصاب مولا يا عربو انسان دي بنن نجم مال فون ابو لال عربو دي كاجل كوم بلال بن يمي يالا سيدنا ابو بكر يا بلال اي عفلنين كافر كافر جمل على كافر جمل بما سنه دون مسمي اكو ولدي اميه بن خلفيه اميه بن خلفيه بلال ديال اي بلال فريان ها بلا فريات يعني نعم فريك أفعله بلا فرنديكو مولا ها هل سايني أقولني عليك مولا فلان يكالون كلا يوم كتو لما يمين فريات نكرر لي بيجي من أنت أتوف أتوف ولا تقول ماشاء من فور كلا جويا سبتين دي توزر أي كونتين ها بيني موتو لا بلا نجبر كامجا ها هني ما لفريك ما فلان يمو جون لازلون parce que tole la kunto min mujjal do jonto ha ari sa fodro bilal nin e ka fo kewmi amir bin fuhaira yel ni sayna abubakar be bunkile mole ko bunkile wala ko mina fatim e aisha radiyallahu anha na teji be bonyen kon aya fatara be lari na barata aya si wo fay akay ko ya abad kayfa tajidu mfa ibn hadile سيدنا ابو بكر كو اكو كل امرئ مصبح في اهله والموت ادنى من شراك نعله ها يمسو قلت اكو مودو مو حد ما دي وادم دين كولي سومندالا مولوت بعدي مولوت تيما اياترا دي سايا تيمو انا سماتو من باسي مودو اني سايا لسوتيا دكتاندي وسماتو ولا ما كافادي ويل انتبه تيمبو مينتو sayale sutiya tanna balwati hakedi mi o memba
atata amir fanan kan kuma kan kina waka ai wala wai wada ko obo fanan fol bilal wobe lari na bara tawe kawo ku kuma to hake timi mo min be kan hanin kaje wonin kan do min fanan be lari kan sato ni yin jata kendiya la soto baliya fo madina ko yana ngulu koten ke ngai tande ko kila alayhi salatu wassalam aman sasa kilin soto madina kono bilal mun ta madina bari ko yahudo no be bara jawo la madina nafiko le be la nafiki ala madina abu ubay abdullah ibn ubay ibn salul najibe momin nyanta ke la madina alkalo alkalo be ko le mansakyo na ya fa kuntu dami abbe ka kuntu ye ibinete ke la wote dro modo na bona umane ayena ko annabi mola sato bela kor ko we tra ugulo ko na ala dami akalawo limani abali afana ina lawoka munen kana baluite ni wote mahasibi hasibi abdullah ibn ubay ibn salul ala kafriya damanti er kafiru no madina bare ala fo pala so nyin na ay min wulwa e wala hasibiyati ate malef ka kila ja nyale la sallu wa ya tunna la kila kelo jawiya ta katambi nafika ko ta wala fo fensi kila makuya asi muslimi ya makuya ate be lori wala ka ha yonko sanji fulan jam ngana dum kila la sanji fulan jam ko ngani nasara ta ngi min fo be sanji ko non to jawla ko yani saundan tata wato komi molumin na ta kila ni wasa banyo ya bare ko kila la sanji folo ni ngamiran tarata wala ko non dar stambila nin na ta sanji fulan jam ko non ko kila e kele kafol bulale minu tata non puruka quraysin kolu bendum ta boyi kan ke ni e kele min be bulu ya busi bulu ka bi yete bondi la na folo ni la wolle kunna makka ko wo folo e fulan jam ke tam dumalati ka fu me ghazwatul abwa غزوة الأبواء. كانت هذه الغزات المسماة بالأبواء أو بدان. غزوة الأبواء توفر لبال. يتدسر الكتاب والقرآن ساترة دول بافل غزوة الأبواء. كلا صلى الله عليه وسلم. أي سنجاون ينقن أي غزوة منك أي فلو منك بريتا كتا كافر البندو. بري ساترة سير الكتاب والقرآن بافل بدان. نيل بيمون دينكر غلوب ulinde nyambanya yo dala minare to man kile kani kile blanin kile bayda na ta fu gele dala ka wurka wa do ka fay kani man jam itemol man tambi kilo mayle worola wa hiya awwal ghazwa ghazaha rasulullah sallallahu alaihi wasallam wa kanat fi as-suff wa sababuha annahu sallallahu alaihi wasallam balaghahu murur ayr li quraysh bil abwa wa wujudi banu damrah bin bakr بن عبد منات بن كنانة في المهر كلا عليه الصلاة والسلام بريكا يقول قريش كل فلي تنبتا دين كراليكا فتمي عبواء بتاكا نين مرسان ديسو علي كلا كفو ددا كوي فنتي كتا ومون قريش كل بن إكافو قابلو مي بنو ضمرة حلفو لباني والتيمة كم نمو لباني والتيمة بروكا نيوفاسا والفنان كرتو ما فولي فخرج لذلك بعد أن استخلف على المدينة سعد بن عبادة إكافو كومي سعد بن عبادة أيولو تو مكة ولو نجيب كيل عليه الصلاة والسلام نابي فنتي لمكة أبيتا أمو كان مكة كين سماتو جي أستغفر الله المدينة نابي فنتي لمدينة أبيتا أمو كان مدينة كين سماتو جي أكا مولي تنبو أكا يتي كم كنتون قوتي ساتي ونينكونا إكا يامرو دي جننتي mbina amurle wakita momoti nae momin suwandi wale kake wale kakala khalifu wati walungo akoma madina bila futata diyar bani dhamra na itandi kwa bani dhamra mkulu kambi wale bani itiema ikaninyo kele bani dhamra mkulu la kuntio yila kebanyi ikafaye mokshi wale ya adiya munyoya purke kankular nyoya ke nyoye nyo lahidi wodiya mudula ni wobendula fatatuhu quraish ayro quraish quraish kullu wakafu wodula kafonyin nata dan atra ninyin dol bebe ma
يبقى ولا يفهم كلام إنه بركنا دينكران ينتو ودان ولا أبوا يا ترى قريش كل كفون يمولو تنبت ولم يلقى كيدا كلا من نيمان كلك غير أنه أقام بالأبواء بقية الصفر وعاد في ربيع الأول كيكوتو كيكوتو بري تاتا كلمان كي مرتن بار كيلو لا كيبل يا فوي بلو تاتا سيتنا خيبه طعام بارو ني مبر كان سما كو اني مسلم ولا نان نيو تما بركا دينو ني فاسا ان نان نيو سوندو مو كنا دما براجو باي سكا سيم فاتا كبو ساتي كتا فساتي كيلومتر جل اني من كيلو كي التالا ساكي براجو بوتوي ايمان سي بولي كنسو انيم براجو سي وغير سريته كولاي كافو سريت دومي بوات سريت بوات او غزوه بوات كيل عليه الصلاه والسلام صلى عليه الصلاه والسلام بلا بوت غزوه ودان اسيتنا اناتا جوني دين كارو كونو سمو فلانجامو على تا مدينه سنجي فلانجامو اي كافو كيومي صائب بن عثمان بن مذقون هيا ولا تخليف يا لمدينة أنا تفنت قتنك دولكو أي سعد بن معاذ لتجي كم بن منك خليفه تايمين وقوم على فنت فلان جوا يكافمي غزوة بوات بري دولكو أي صائب لتجي دولكو حنين أي سعد لتجي وخرج في نفس الشهر ربيع الأول في معطي راكد عن موكم فلان موكي مفولا مني بسلين كان في ملوكان يريد عيرا لقريش عليها مئة رجل علفتها قريش كل جلكفو بينهم أمية بن خلف أمية بن خلف من عالم من كتن من بلال ماريتي فو أبو بكر يا أفلين أبو مودولا جندولا وأمية بن خلف بي وكفوين كنوني adun ila kele kafo e ma ila dura kafo nyin marsandiso min be bulu asita 5500 bay nyon komo duno damma sita fu nyon komo dumu duni wuli kilin kemen yani wote marsandis ndinti fasahra sallallahu alayhi wa sallam wa liwa'uhu ma'a sa'd bin abi waqqas kila wulum sallallahu alayhi wa sallam bira finti ta madina على بلير وبجمال بن كافو كيومي سعد بن أبي وقاص حتى بلغ بوات أنا تفافو تتدين كراتو كافو دمي بوات من ناحية جبل الرضوة أنا تفو كونكوني دالي كافو كونكومي رضوة فلبس ببوات بقية الشهر ربيع الثاني جوني دين كارو النبي سوكو نولا فلان جامو عيو تو بيكي ودين كراني ها؟ وعاد في أوائل الجماد الأولى جماد الأولى كافو ما نيكا كامو دو النبي سوكو نولا فلانيا وكولا راجا وكونو ما شاء الله راجا وكونو نيمبن دنيا وكونا نيمبن ني ها على سيتو واتو لكتا مدينة أمان كلك وكذلك لعدم استدامه بعير قريش adin kureshin kolla nyon kubula kafonyi mamben nisi nyon ma ahatta fatat wa najat bitadbir Allah azza wa jalla wa iradati ala la lafo ala la kitiyo ala la la nyinimo wala ya tunna anin kureshin kolla wujula kafonyi mamben wa ma sha Allah kana ala lafta minna wala kake wa ma lam yasha alam yakun ala man lafi minna wa takenu la mumeke كيل عليه الصلاة والسلام أين النتا أنا لا تسايبولو أنهم اتحدوا باضلين الأسباب
kwele kato damukele ye sababu min sa tunne sinyinjula kafo molu fanam benyoya yokele bari altala walaysa alaihim illa dhalik fente telkam foda ma purka wake amma bulughul arb wal husul ala al matlub fa huwa lillahi azza wa jalla كفهم صوتي تلفت منا ولا نتقوم منك كو ويك على دم سبحانه وتعالى ولا بلجننا ويكنو ويكوين كينو وهو يعطي وينا كاتم على تلك الصوروك اتلك بليروك لحكم عالية يجب التسليم له في ذلك ورد بما قدر وياتنا على لو كيتيو فك الصولا انن قبل على تعالى لا في قول niko wo finti fulanja wonyi mfanan keleman finti sabanja we kafule ghazwatul ashira ghazwatul ashira wo fanan wo keta afula mafa maji ko kila law fintul bebe nyono man ha kar kini on kono wala karning kardo min ba no man wa bada audatihi fi awwal ash-shahr min ghazwat bawat balagha an-nabi sallallahu alaihi wasallam an akthar min air al-quraish أي قوافل تجارية ضاحبة إلى الشام كبارو ناتكيلا كان عليه الصلاة والسلام قد لكفو جمال لفنت تمكة بتاك الشام فعزم على السير إليها كلا نتوكل كتاو قد لكفو نلبندم لأنه يظفر لبعضها ثم دو قد لكفو من فنت تا أنين كلنسي بولكونو فاسي ولو نافلو جد سطنو فخرج صلى الله عليه وسلم بعد أن استخلف على المدينة أبا سلمة بن عبد العصر أبا سلمة أولته خليفة يالا مدينة أقوم وسترى لبلاس وطعدات فلتي أتاتني مهد نوم وعات اللواء عمه حمزة رضي الله تعالى عنه أي بلير دي أفند مال لكافمية حمزة وصار حتى نزل العشيرة من بطن ينبع انا تفو عصيره بلا فتت ودين كيرانين تو ينبع ولم بنيانين تو اجيت اجي ولم يلقى من عيرات قريش انا قريش كل جل كفونين كلم من بين فواتها اما جل كف كلينجه والبيع ده ولكنه صلى الله عليه وسلم وضع فيها بنو مدلج وخلفائهم من بني دمرة كلا عليه الصلاة والسلام بري أي مول ستجي أنا من يعلونكو كم بيونا تدواني تيما ولت بني مدلج قولتي ولو بني دمرة قول من كبار وفالي والنو والمو كم بيونا نوفاسا لبي ورفنان تيما كلا عليه الصلاة والسلام أمورتا تني كنا مدينة كلمانك وفنان نكو ناني جاوا ولكتا غزوه تكافم غزوه بدر الاولى بدر فولو غزوه بدر فولو وكتا ان سببها سبب هذه الغزوه هو ان كرز بن جابر الفحري كيدو بيجي كافاي كرز جابر دما اناتا مدينه براناتا مدينه مدينه سوكو موتاي مولو لا كوريو من تربي نيون كومول insolu sadio ni ayoluko birin kibaro futata kila ma sallallahu alayhi wa sallam kila fintita sallallahu alayhi wa sallam kata karzni noma falamma ghara karz ala sarh al madina kharaja al habib sallallahu alayhi wa sallam ma ashabihi fi talabihi liftika kalma al mashi' minhu purin kama yo beul min tinti anita ta فويسي بوصاب لنائمنا فاستخلف على المدينة زيد بن حارثة أي زيد حارث دماء أيولتو خليفة يالا ولمو مدينة وعطى اللواء علي بن عبي الطالب سيدنا علي ويبليرو دي وللا وصار في طلب كرز حتى بلغ واديا يقال له صفوان في ناحية بدر أنا تفافتتا ولنبنياتو يكافو دميه صفوان بدر دانا بنانا تفافو تتودين كيرانين تو وفاته كرز فلم يدرك أمان كرج سوتو ويادا أنين يوم بيغل من التعطي
فسميت هذه الغزوة بغزوة بدر الأولى. برينا تكاد بدأ فوق الصفوان من بدر من جنفا وياتنا مسلمو اليو كلا لو فنتوني يا طولة كافاية غزوة بدر الأولى ولم بدر كلفونو اي وكولا كلا مرتا أمانك ونينجي أناتا مدينة بلاب مدينة أناتنا مولو لندي إكافو وصرية لصرية عبد الله بن جحش صرية عبد الله بن جحش أيوة برندي واتو منا أكو يتادين كراتو إكافو دمي النخلة جيب مكان الطائف تيما هذه الصرية شاء الله تعالى أن تكون سببا قويا في غزوة بدر الكبرى كنينا كتا السبب باتي مياتنا بدر كلي بانين كتا بدر كلي فلو فلان دومانيمو فلو كلمان كوتو بار كلي باكتا منتو كاو كو من كتا جي أكتا أراجا بكارولي كلا لكيو ألا ألا باين باين وكنا مدينة أسنجي فلان جم بدر كلو كتا رمض السنكا يكون هندو كتا أراجا بكارولي أراجا بكارولي كلا ينم عبد الله بن جيش نالا مولو باريني بوركتا كافر ينبنو وكتا أراجبو أراجبو فاتا سنكر كنو سنكر وكتا بدر كنو نيت يو انكو عبد الله بن جحش على فنتو ينكتا أتودم دينكراتو يكافو دمي النخلة كلا عليه الصلاة والسلام أبا أبيدة عامر بن الجراح يولي فلو برندي نواكاي بري بيف بولا ليتا كيلونا وي كيلونيم برندي أي بري واتو من فلما عرض المصير بكى صبابة إلى رسول الله بري أمانتو في النفو إكافو عامر بن الجراح كلا لفتبور كافاي قساما لفت عليه في انتاليتا سبابا ناتكيلا كان صلى الله عليه وسلم أمل في عنين عامر بن الجراح يفتح أدون كيلو دون كو جما سكينو جي سكينو هاي فين تي تمر لنا ناتد على وسيو كيلا عليه الصلاة والسلام بلا يوسو على وسيو كيلا كيلا يا جي كانوا من بالا ننقوتو أنا تافو عبد الله بن جحشي إتي باري أتودون عامر بن الجراح لبلاسو وبعث معه ثمانية رجال من المهاجرين. معيت عندك كيل عليه الصلاة والسلام أنا تم وصيل برندي كاني عبد الله بن جيش جحش أكوه قاتليتا. كلا كان ينفنتو من بيك ينصرية البي مهاجرين ولا كفنتي. من يعلم كي بين بيتا كنا مدينة بري لنصاري المككفي في كتار. مهاجرين ولا مال كفنتي كاتوي ولا إلى نافلو لتو مكة. يولا تلم بلي هاي إلى نافلو لبوسيبو. إنها تنى ولك فنتي كتب وكتب له كتابا أحد له فيه بأمور كلا يترون السفي هيادي كوني النيكا فمي عبد الله بن جحش وأمره أن لا يقرأه حتى يصير يومين أكا يلفت لدي ليتروني من باقنو كنا كرم فويتل فلق كنتو تام ألا فنتو مدينة كنو عليه تعفو تلفو لوجو وتلفو لنجاو نين إسنا أجيبه من بليترو نين كون نيو ليترو نين جي من باكونو أكايك ثم تمدي لما أمرت به وقولا من بليترو كون يامرو من ديتلو كونو إسي وبارو نين كي يكره أحدا من أصحابك إكفنو لكونو موكلين كان بليبولو يامرو لمن بترنجي ففعل عبد الله بن جحش يولك ولما صار يومين بلا يتلفنا كنتو تاما فتح الكتاب ونظر فيه أي ليترو نيجلة عياديب من باكونو فإذا فيه العمر بالنزول بنخلة أياتر أكيلا يامرو من ديجي ولم نال تاتفوي كافس إنكرامي نخلة ألي دوول بنياني جيب الطائف نين مكالتين يعني برين يفوتتا ودين كيرانينتو يبقى قريش كل تاني نانين قروسي
يلول من كتاني ما سديسول من كتاني من كنا يبي كروسيكا إترا تولى أنيلا نين آيات ري بكلا كفولة دا كان فنا مسلمي أكما إسالو يبول كان يبيجي فو أراجي بكارو تلي لبن أراجي بكارو تلي لبن وقو سانتو فلو سوتو ها يبي ودين كيرانين تو وسانتو فيلو سوتو نين ina taje quraishin kolula kele kafu e moy ka dula kafu dof betamde tulol lebe wolle be buli bitaka imo nani le bomo nano ina tana muneke e wakilite ko ninga nyini bune tata sama fano nim sama fano ke tam fenem buta ay araja bakaro ko naskeno dula kafol membe komana fentina ko tek gili fele yenda wasuto e wakilite fale yawol atak فرمى واقد بن عبد الله التميمي عمرو بن الحضرمي بالسهم فقتله يكافك يومي واقد عبد الله دما وي كوني مبون كافومي عمرو بن الحضرمي عيا بنكل بن ولا عيافا واستعصر عثمان بن عبد الله يكوم تكافومي عثمان عبد الله دما اني كافك يومي حاكم بن كيسان يوفنا متى يكافك يومي نوفل وبرتع إمام متنو فطلبوه فعجزهم حربا يواني نيواني رانديا بين دي ماجي إماسة تنو ويدان باري موفو لي أمتا إكافومي عثمان بن عبد الله أني حاكم بن كيسان ولو ترتي بلوك يا عمر بن حضرمي قلبين يوفا فإنيني موفو لو أني مرسانديسو من بيبولي أول كافي نيوما يسيلو متا ينات للمدينة لا بسيكا. واقبلوا بالقافلة والعصيرين عائدين إلى المدينة حتى قدموا على رسول الله صلى الله عليه وسلم يقولون لن يمرسن دي سومياتي بلو على سيدو لالول جمو يوتا يوبو كلاي عليه الصلاة والسلام بل جنيب فتلا جنيب آيو بجي لك كلا نيبو خمسولا مرسن دي سومياتي كلاو تنو نيبون ولكو كتاي الحاما من الله تعالى لعبد الله بن جحش ولكو عبد الله بن جحش ين كتاي التالا للحمول جيتا كان انا تكيلا كان صلى الله عليه وآله وسلم انين يمرسن دي سول انين ينجون فول بري ايتن دي كيلا لكونا كيلوكي اراجب كاروتي للموني كيلا من فموتا مرسن دي سول ها بيت الله اما سنة فنتالة دي biru wakata drum nin saibolo diklatete ilaw diklatete o nin fon kono misri modo lu bi jemini alon kilala saibolo ye doya kan munya tunna le kelo kali alon ko nin karomu horma kar waya tunna quraishin kolyo kuma kawnin ta yake don killara moti muhammad min ko horma karo nin ta kabunya alala ya maro nin ta kanoma ñi xorma karo fonati la molu fonaya la molu ya mari tata kilo ke wala kan molu fa wo xorma karo ñi kono aya kuma kaw ñi ye kila ni to rasulullah alayhi wasallam ay saybul ni to rasulti min fobe makasate kono min mam bay bayya wol niya fu dole wol ka fulani bari karo tili la bamola keta keta sando felo sutole askeno le wosamo karo ñi fatali Eric karo jeta sando fele wosa mo kake kar kuto nyinati so nakeda wosuto le oda skeno le arajabo tili laba wonye wala wo itinyele kelo ke wosuta suto menna wobe ka funya jide sungar kono mo sungar kono tili folo le woti yajide do le wole kela tu kuramoti tintindamoti قادر فما كان سياتا فانزل الله تعالى على رسوله صلى الله عليه وسلم قدر اصحاب الصليب كنا عليه الصلاه والسلام لنا تنا ايوجندي كايتن دي كوني مول من فينتي تايتا نين كوكتين لا نجورو لا بيبولو ادي ولا نجورو نين انا فونا تنا ول كويندي كلا بارو نين نين اكو يسالونك عن الشهر الحرام قتال فيه ابينين كالا karibu nyama mimmo horomo karolti kakeloka kon
كل قتال فيه كبير كلا فويق كلوكي خرم كرولو كونو كو بالم على تعالى جنب بالم أقول والصد عن سبيل الله والصد عن سبيل الله كم بنتم بلي مولنين على السلوتي ما كم مولو بالك كمثل موتي وكفر به أنك كافر يا علم والمسجد الحرام وإخراج أهله منه أنا خرم بني بوم من مكتي كم مول مسلم مول باي مكاكي دوني مكاكي دت مكافوي فينتي مكابونو أكبر ولا جنوب ورطة عند الله على تالا كتم بأراد راجع بكرو وكلونين كم مسلم مول بني مسلمية ك كافرية على تالا كم مول باي مكا كم مول دت مكا كم مول ثورة مكافوي فينتي مكا ولا جنوب ورطة دينا أراجع بكرو ولا حرم كرو كلونين والفتنة فتنو أكبر من القتل ولا سمبو ورطة ولا جربو ورطة ولا منطورو ورطة دينا كلونين ها ها فقررت الآية الكريمة أن القتال في الشهر الحرام أمر عظيم آية وآية تندقك كلوكي حرم كرو كلو وبالم على التالية ولكن أعظم منه صد الناس عن الإسلام بارك مول بل مسلمي على وله ولد جنوب ورطة دينه وتي حتى لا يؤمنوا ينكم يكن الإيمانية ويوحدوا كعلت على كلم بيان دي ها؟ وأعظم من القتال في الشهر الحرام أيضا الكفر بالله ككافر يا ألم ولا فننس جنوب ورطة ولا جوياتك التنبي ككلوك حرم كارون ينكنوا كما أن الصد عن المسجد الحرام أبي كنيا من فنان كمول بلدنا مسلمي أكله كأيوه كبلا مول كألا تالا بطن الكعبة بمنع المؤمنين من دخوله والتعبد فيه كدون كعبة كألا تالا بطن الكعبة كبلا أولا فإخراج أهله المقيمين فيه من السبتر مكة كول فنتين مكة بتعذيبهم والتنكيل بهم كتورة ترى لكن حتى يضطر إلى الحجرة منه كحلف يفنج كافنيم بودا ما كفن عتاد مدينة كتاب لانوتو ولا مونتلي صندمي فيلموتي دينم بما كفن بتورونين كنو أكبر من القتال في الشهر الحرام ولا جنوب ورطة دينك كلوكي حرم كارونين كنو وأخيرا فإن فتنة المؤمنين عن دينه لبعضين كاديكو كم لمن يامور فتنة لدينه باتحادهم وتعذيبهم أشد ظلما وأقبح جرما من القتال في الشهر الحرام ولا كي بلاي مسلمي أي مسلمي كي تورين مسلمي أن يكون ولا جنوب ورطة كوريا ورطة كتنبي ككلوكي حرم كروني وعندما نزل عذر أصحاب الصرية في هذه الآية الكريمة سألوا رسول الله صلى الله عليه وسلم قائلين برين لنجرو ناتك ايضا دكوني لك لو كهر مكرو كن هل ني اترى من ينك بر كافر ولا كافر يا لسمبو ورتا على يويتندي اناتك كلا كان صلى الله عليه وسلم يا نينك كما كان فللا هل لنا من عجر في قتالنا هذا فننين كلو من هاك كنين عمر بن الحضرمي فا انك جيل متكيناتي فو براجل بتلن ترلني وتوبا فانزل الله تعالى قوله على ايو جند برك ولو يا كما كانين كاجابي ان الذين امنوا مول من يا لونكو ديمانيات على لم يا على تمون ايه تمون ديات على ما والذين هاجروا ان من بين بيات كم مكه كنا مدينه وجاهد يكلوك على كم اي وجاهد يكلوك في سبيل الله على تعالى سلوكا اولئك ومولوا يرجون رحمة الله واللبي ذكرين على تعالى لا نيمون ها يرجون رحمة الله والله على غفور رحيم على مكفر لالتي نيم لالماتي على جملية وانتهت تلك الدجة وورو يا مبال من بكيرين وورو فنقول بكير يا محمد يا كيلو كذا رجع بكره كنا على مولي يا مرهنا تمي يا مر وكم فنقول بني ايوجي تترون ليو كتا كما من كما
كيكوتيكي. وبعثت قريش تطلب فداء عصيرين. قريش قولي كلا كي مدينة إلى موفلو من نم كلا لني مولي متى بركا ولكمكا لفتا بركا كمكا. وارجاهم رسول الله صلى الله عليه وسلم حتى يرجع سعد بن أبي وقاص وزميله أطبة بن أزوان. كلا كوي يعلم رفولو فنا سايب موفلينا سعد بن أبي وقاص عني كافمي أطبة بن غزوان يلني موسي ولا بسلوكا بري بري تاتي كان فتا يبقى فني ندي ولا دين كرا دوتو نيونكو مو ميكا نيو فالين فالين نيونكو مو مينا ني مو فرولو سعد بن ابي وقاص عني كافمي أطبة بن غزوان الى نيونكو مو يا سيتي يتل بي فني ندي ولا سين ندي مو يتا نيو ولدا واتو مي مانيونكو مو دي ونيونكو مو ني ني مو يتل بي لا نيونكو مو ني ني ناني ندولو كونتينيتا ايتا تفو تكافو دين كرا مي نخلا ñinko keta ayatra jil moflo man mabeje biri seitana fana ñim moflo man nawo wato kila ko magan ko de almuru folo fonnani saibe fulo lena kadu kila sikata ñin ta sikeno le ibe magan ko lu kadile wolu tarata wol nyama birin wol tarata koma walamma wasala sa'd wa utba afda rasulullah sallallahu alaihi wasallam uthman bin abdullah woko wucho kono nyil makankol man sey tara taje fonyi mofulo na ta madina biri dun ta sate kono kilaaji sallallahu alaihi wasallam koy dun tele wotum wona tana Uthman bin Abdullah anatana kumakarota au kumakata au buluyo kumo yokumaka kilaaji sallallahu alaihi wasallam falahiqa bi makka wona ta sey kata makka amma al hakim bin kisan fulanjango ye mowiyale mofulale muta يوم عثمان يندريا مكان كل ياكم كاتي سيتا بري يكافو مي حاكم كيسان ديما فقد اسلم وحسن اسلامه و متروني يندري نانا تا مدينه ادون تا مسلمي ياكون اتوبيتا ادون تا مسلمي ياكون على مسلمي ياني نياتا اتي مو ماكم كا ادون كيلا صلى الله عليه واله وسلم اما بولا ناس مرو اي مرو مكا اتوتا سايبون في مدينه na darsina la wikila badra kilolet